مسدس دا ہک بند ہے۔ ذوالفقار بھائی، آپ دی بارگاہ اچ وقت وی مختصر ہے، تمہید دا وقت ہی کائنی۔ جو جتنے وی فرقے ہن، او ایں ڳالھ دے اتے متفق ہن کہ نماز پڑھݨی چاہیدی ہے۔ ٹھیک ہے، جتنے وی فرقے ہن، او ایں ڳالھ کوں منیندن کہ نماز پڑھݨی چاہیدی ہے۔ نماز سارے پڑھدن، نماز اچ اہم چیز ہے جیڑھی ہے، او ہے سجدہ۔ نماز دی طاقت جتھوں بݨدی پئی ہے، او سجدے دی وجہ کنے بݨدی پئی ہے۔ کائنات اچ جیڑھے اہم سجدے ہن، او میں تہاکوں ݙساں چا، تہاکوں پہلے وی یاد ہن پئے۔ وقت ٻہوں سارا مختصر ہے، ہم سفر نال راہوݨے۔ پہلا سجدہ کرایا ڳئے آدم کوں۔ ݙوجھا سجدہ جیڑھا مشہور ہے، زمانہ دے سجدے میں ڳݨدا کھڑاں، ݙوجھا سجدہ ہے جیڑھا حضرت موسیٰ علیہ السلام دا، او من و سلویٰ دے تکرار اچ تھیا۔ مخلوق آکھیا جو امت حضرت موسیٰ دی جو اساں من و سلویٰ نسے کھاندے، اوندی وجہ کنے جیڑھا سجدہ کرایا ڳیا، ݙوجھا سجدہ ہے او۔ تریجھا سجدہ کیڑھا ہے؟ جݙاں پاک رسول سجدے وچ ہن تے مولا حسین بادشاہ اتے سوار ہن۔ اے ہے تریجھا سجدہ۔ جیوو سئیں۔ حیدری۔ جیوو سئیں، سلامت رکھسو۔ چوتھا سجدہ، مشہور سجدے ڳݨدا کھڑاں تاں کنے کوئی اعتراض وی نہ کرے۔ کائنات دے او سجدے جنہیں کنے کوئی نہ شیعہ، نہ سنی، نہ بریلوی، نہ وہابی، نہ دیہ بند، نہ بھوت بند، نہ جن بند، کوئی انکار نہ کر سڳے۔ جیو سئیں، سلامت رہو۔ آ ڳیا۔ آباد تے شاد رہو۔ ٻہوں حوصلہ افزائی کریندے پئے ہو۔ کوئی وی انکار نہ کرے، جیڑھے سجدے دا، اوہے سجدے میں تہاکوں ݙسݨ چاہنداں۔ ٻیا سجدہ ہے جیڑھا جناب سلمان سجدہ ادا کریندے۔ ہݨ قصیدے دی پہلی کلی وی سجدے دے اتے ٹردی پئی ہے، میکوں وی او سجدے دے صدقے قصیدہ عطا تھئے، میں کیندا سجدہ کیتے تے مخلوق کیندا سجدہ کریندی کھڑی ہے۔ سجدہ شیطان وی کریندا، اے اپݨے آپ ہر کوئی جھاتی پاوے، کیا تساں اوہو سجدہ تے نہیں وے کریندے کھڑے جیڑھا شیطان سجدہ کریندا؟ حیدری۔ جیو سئیں، آباد۔ اے سجدے دے صدقے قصیدہ عطا تھئے تے ہے جیندا عنوان سجدے کریندے۔ اے کہیں نال ڳالھ کائنی، ہر اوں بندے نال ڳالھ ہے جیڑھا رسول دا کلمہ پڑھدے۔ جیڑھا بندہ سجدہ کیتے اوں کوں میں کٹہرے اچ بند کر کے کھڑائے، میں کہ اپݨے اندر جھاتی پا۔ میں وی سجدہ کرینداں تاں توں وی کر۔ اے سجدے دے صدقے قصیدہ عطا تھئے تے ہے جیندا عنوان سجدے کریندے۔ تساں وی ݙٹھے ہن تے میں وی ݙٹھے ہن، اے مومن مسلمان سجدے کریندے۔ اے اللہ دا قرض اے نہیں لیندا کوئی، اللہ دی ذات اتے احسان سجدے کریندے۔ اوئے جے مرشد دا سجدہ ادا نیس کیتا تاں بے فیض انسان سجدے کریندے۔ حیدری۔ جیو سلام۔ آخری ݙو سطراں ہن۔ توجہ کرو، صلوات پڑھو چا سائیں دی بارگاہ۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم آل محمد۔ اے سجدے دے صدقے قصیدہ عطا تھئے تے ہے جیندا عنوان سجدے کریندے۔ تساں وی ݙٹھے ہن تے میں وی ݙٹھے ہن، اے مومن مسلمان سجدے کریندے۔ اے اللہ دا قرض اے نہیں لیندا کوئی، اللہ دی ذات اتے احسان سجدے کریندے۔ جے مرشد دا سجدہ ادا نیس کیتا تاں بے فیض انسان سجدے کریندے۔ دلیل کیا ہے؟ فقط ہک او مرشد دے سجدے توں مکریے، وگرنہ تاں شیطان سجدے کریندے۔ فقط ہک او مرشد دے سجدے توں مکریے، وگرنہ تاں شیطان سجدے کریندے۔ خدا توں چوکھٹ دے سجدے طلب کر، جیں چوکھٹ تے سلمان سجدے کریندے۔ خدا توں چوکھٹ دے سجدے طلب کر، بسم اللہ سائیں۔ خدا توں چوکھٹ دے سجدے طلب کر، جیں چوکھٹ تے سلمان سجدے کریندے۔ صحابی وی سجدے، پیغمبر وی سجدے، حسین اتے ٻیٹھے، کیا پیا تھیندے؟ سݙو سارے ملاں پنڈت کوں، آکھ ݙسو سہی تھیندا کیا پئے؟ صحابی وی سجدے، پیغمبر وی سجدے۔ کجھ بندے کوں ڳالھ نال ایݙے توجہ ہے، نہیں سمجھ آئی۔ میں آخری ݙو لائناں ولا پڑھݨا چاہنداں، نیاز حسین توجہ کریسو۔ قبلہ انکل خمینی صاحب کہ حیدری، بسم اللہ مرشد۔ کیونکہ کوئی بندہ اگر کہیں دا قرض ݙے کے آندا پیا ہووے، چولا بٹن کھول کے نہیں ٹردا ہووے، کیڑھا پہاڑ توں سر دے اتے چائی آندے، ݙتی تے پرایا قرضہ آندے۔ نماز پڑھ کے، مطلب ہے تبلیغ جماعت، میں ٻہوں سارے چلے کٹے ہن تے تبلیغ جماعت دے ٻہوں سارے در ݙٹھے ہن، مگر مشکل کشا دے در تے آ کے بندے کوں نجات ملدی ہے، وگرنہ کوئی در کائنی، وگرنہ در بدری والی ڳالھ ہے۔ کیونکہ حیدری۔ جیو شالا یوسف بھائی، آباد تے شاد رہو۔ اے اللہ دا قرض اے نہیں لیندا کوئی، اللہ دی ذات اتے احسان سجدے کریندے، جے مرشد دا سجدہ ادا نیس کیتا تاں بے فیض انسان سجدے کریندے، فقط ہک او مرشد دے سجدے توں مکریے۔ وگرنہ تاں شیطان سجدے کریندے۔ خدا توں چوکھٹ دے سجدے طلب کر، جیں چوکھٹ تے سلمان سجدے کریندے۔ صحابی وی سجدے، پیغمبر وی سجدے۔ سجدہ کتنی اہمیت رکھدے۔ صحابی وی سجدے، پیغمبر وی سجدے، حسین اتے ٻیٹھے کیا پیا تھیندے؟ تاں جبریل دھڑکن تے دستک ݙے آکھے، مرشد دا سجدہ ادا پیا تھیندے۔ اے ہن سئیں جناب شاعر آل محمد اخلاق لغاری، مولا مزید دے کلام وچ برکت عطا فرماوے۔ زیب منبر حسین غلام جعفر جتوئی دے بالکل ابھردے شاگرد علی حسن حیدری، تحصیل مریدکے، اور انہاں دے فوراً بعد ذاکر آل محمد عمران حیدر کاظمی بورے والا۔ اے مومنین، سید منظور شاہ صاحب ریتڑے والی سرکار مرحوم، انہاں دی قدیم 24 ذی الحج او اپݨے قائم کر ڳئے ہن۔ اے انہاں دے اشتہار ٻاہر وی لڳے ہوئے ہن۔ کافی توں زیادہ شعراء کرام ہن، ہر سال ہوندی ہے، خود وی تشریف فرما ہن۔ تشریف گھن ویسو 24 ذی الحج بمقام ریتڑا۔ زیب منبر حسین، خطیب آل محمد علی حسن حیدری۔ صلوات بآواز۔